ہسٹری میکر بلوچی۔ خیر، لہتے مردم حیران بی کہ ما سنگت کشگ ءَ ایں، یقیناً سنگت بیت ءُ جستے کنت۔ تو عبدالمجید عبداللہ، نائب صدر RCDC کونسل گوادر، ماہین بلوچ و ظہور بلیدی صاحب، وزیر بلوچستان، اے ہیال ءِ توک ءَ نندوکیں منی برات آں، منی چک آں، منی گوہار آں، منی جنک آں۔ السلام علیکم۔ ما آؤکیں وتی مہماناں وش اتک کناں، آیاں خوش آمدید گوشاں کہ آ اتکگاں، آیاں دیر و دراز سفر کتا، مئے استیں دعوت ءِ پدا اتکگاں۔ آیانی ما باز شکر گزار ایں، آیانی ما منت وار ایں۔ قطب میلہ RCDC کونسل ءَ 914 ءَ شروع کتا، شش فیسٹیول بیتگاں، ہپتمی فیسٹیول ءِ بارے ءَ کورونا ءِ بیماری کپتا، ہمے واسطہ 2019 ءَ، 20 ءَ، 21 ءَ اے ہستی برجاہ دارگ نہ بیتگاں۔ و اے سال ءَ کہ اللہ ءِ شکر ایں کہ کورونا ءِ بیماری ہست ایں بلے کم ایں، تو ما ہست ایں اے تقریب ءِ انعقاد کتا۔ ما امید کنیں کہ ہمے صورت ءَ شما دراہیں مئے دوست و واجہ، اے سجہیں پروگرام ءَ چاروکے کہ ہستاں، آیانی توکا شمولیت بکنت۔ کتابانی ارزشت و آیانی اہمیت ءِ بارے ءَ اے آر داد ءَ و واجہ ظہور بلیدی ءَ، واجہ عبدالرزاق صابر ءَ شریں شریں گپ کتگ۔ ما صرف یک گپے کناں، و چونکہ وقت کافی گوستہ، کتاب اصل ءَ مارا بازیں مردمے ءِ گوما کہ آ دنیا ءَ اے وقت ءَ موجود نہ انت یا موجود انت اور مارا دستیاب نہ انت، مئے نزدیک ءَ نہ انت۔ مثلاً ما ہزاریں سال پیش تر ارسطو، سقراط، بقراط کہ بلائیں فلاسفر بیتگاں، بلائیں دانشور بیتگاں، آیانی گوما ما چون ملاقات؟ کتاب واحد ذریعہ ہے کہ اے ڈولیں گوستگیں ہستیانی گوما ملاقات ما آیانی تحریر ءِ ذریعہ ءَ کنیں، آیانی تصنیف ءِ ذریعہ ءَ کنیں، آیانی کتابانی ذریعہ ءَ ملاقات کت کنیں۔ ہمے ڈولا اے دور ءِ بازیں مردمے کہ مئے کرا موجود آں، زندگ آں، سلامت آں، بلے مئے اپروچ توکا نیاں، مارا دستیاب نیاں، ما آیانا ہستیں ملاقات کت نہ کنیں۔ بلے آیانی کتابانی وانگ ءَ گوں ما آیانی گوما بالمشافہ ملاقات کنگ ءَ، آیانی گوں گپ کنگ ءَ، آیانی گوں ہبر کنگ ءَ، آیانی گوں نشتہ و ہم مجلس ایں۔ تو کتاب ءِ وانگ ءَ گوں ما بازیں دانشور، بازیں فلاسفر، بازیں تاریخ دان، بازیں ماہر سیاسیات، ماہر معاشیات اور ماہر نفسیات، ڈاکٹر، انجینئر، بازیں انچیں مردماں کہ آیاں کتاب لکھتا و آیانی گوما ملاقات ممکن نہ مارا، ما آیانی کتاباں وانیں و ما آیاں گوں ملاقات کنیں، آیاں گوما گپ کنیں، آیاں چہ سوال کنیں، آیاں چہ سوال، آ مئے سوالانی جواب ءَ وتی کتاب ءِ توکا دیں۔ اے چکر کہ بلائیں ہستیں چیزے اگر ما کتاب بوانیں۔ تو منی یک سنگتے گوشگا کہ بازیں مردمے کتاب زیری، بلے کتاباں ایر کن۔ من گوشاں ہمینچو بھی بازیں کتاب زیری اور کم سے کم ایر بکنتے، کتاباں گندی کہ مئے کرا کتاب تو ہستے۔ یا دگہ یک مردمے بیتے آئی لوگا وزٹ بکن، مئے کتاباں چست بکن، بچاری، اے بھی بلائیں گپے بیت کت۔ تو مئے کوشش ہمش انت، اے باز کوہنیں گپے کہ ملک ناصر کراچی ءَ ترگ ءَ ات، تو ناسا وہ کہ ما استیں لوٹیں کتابانی نمائشے بہ بی، کتابانی میلہ بہ بی۔ ما یک دو پبلشر ءِ کرا شتیں، بلے آیاں آ وقت ءَ منگ ءِ واسطہ تیار نہ اتاں۔ آیاں گوں ما وتی کتاباں گوادر ءَ آورت کت نہ کنیں، بلے مئے استیں کوشش جاری بی و آخری ءَ ما اے کوشش کامیاب بیتگ۔ ما یک رندے پدا شمئے شکر گزاراں، شما اتکگے، شما مارا عزت داتا، و ما پدا اے گپا بھی کناں کہ شما آخری روچ تک مارا مئے گوما ہمراہی بکنیں۔ شکریہ۔ ما وتی نوک آیوکیں مہمان سینیٹر کہدہ بابر ءَ بھی وش اتک۔